بسم الله وكفى سلام الله عليكم مدن يا مروين جمع ونكسن الدنيا اخر الليبانا كاسي وحا وها جنرال حسن محمد نور شاتي قدود او ماركي سي لبضو كن يكودي شركي جبوتي كدب معنيه والرميس هذا الراقي الصوماليات اما السوغان باو حيلا هاي ضد وضدكي هري هذا النوا انتو يري dadkii aqliga u saaxiibka ahaa horey u sheegeen annaga waxaan ugu soo duulay salbalaar ayuu yiri general shaati guduud markaan xabada kaga adkaanay hadana dawladda jabuuti ayay macnahi tafta ku maratay buu yiri tafta ku maratay si cadaalad daradeeda beesadeedii iyo qalinkaygi ayaan dadkan ku gumaysanaya marka sidaas daraadeed shaati guduud ilaahay ha u naxariisto iyo dadkii soo halgamay oo dhan waxaan hadda taagan mar hore u ka hadlay haddana wixii un baa taagan horta marka ugu horeysa xasan sheekh maxamuud magaalada baydhabo maanta ma ka degay mise kama degin waa tan xalay aan idiin sheegnay boqolkiiba boqol xasan beritoole baydhabo ka degayaa sheega dee haddaan ku noqonno madaxtooyada agteeda wiil waalan ama kuwa koolaystayaasha caba ayaa lagu toogtay ciidamada amisom ayaa toogtay joogsay dhaheen joogsay dhaheen hadda nin macnihii maskaxda looga jiro waay waxaa weeye markii dambe uu istaagi waayo way dileen hadda dadkiisu way bannaan baxayaan waxay leeyihiin wiilkeenna gardaraa loo dilay nin aan fayoobeyn in la dilo waa khalad laakiin dadka hadda bannaan baxaya macnihii maxaad u xanaanaysan weydeen ilan hadda adduunyada waddooyinka marka hayweyada iyo meelahaasi aad maraysid dadka waalwaalan meel baa lagu xanaanayaa haddii lasoo daayo oo waddada ma arkaysa hayweyga macnihii qofkii uu baabuur dardaro dee qofkaasi gaariga wataa dembi male marka annaga dhibkana haystaa waxaa weeye qofka markuu geeriyoodo waan oynaynaa laakiin markii uu macnihii bukaan yahay oo baxnaanin u baahan yahay tusaale ahaan $10 ama $100 oo lagu daweyn karo jiradiisii uu u dhimanayo ma siinayno inteenna badan laakiin markuu geeriyoodo geelaan u qalaynaa aribaan u qalaynaa lo'baan u qalaynaa qaaraan baan keenaynaa tacsiyad ayaa la dhigaa laleey war qofka intuu nool yahay maa caawista adiga macnihii qofkaan waalan hadda macnihii waaba u doodaysaa maa u doodid oo macnihi maa xanaanaysid oo intaan waxba loo geysanin macnihi dhibka soomaaliya haysta waa iyo soomaalideenna waxaan rabaa inaan u gudbo xasan sheekh maxamuud xasan sheekh maxamuud baydhabuu ka degay wuxuu taagan yahay shirkii baan soo xirayaa laakiin balaayo kale waa xambaarsan yahay sidaan idiin sheegnay raxaweyntan jinka uu dardaray oo hadda aadan laba afle baraawa loo keenay in madax jebin uu ku sameeyo qof walba oo digil iyo mirifla ah iyo inta la degan wax fahmaya oo xasan sheekh maxamuud uu soo diray way u jeedaan indhahooda waa shanta caasimadoodii ayaa habargidir tuutaysan joogtaa maanta oo biyihii webiga dadka ka iibin jirtay oo gabdhahoodu kufsan jirtay xasan sheekh maxamuudna magaalada baydhabo wuxuu ku tegay walaalayaal aniga shirkan soo xiraa nimanka mucaaradkan runta u sheega oo mucaaradka awalba yaa abuuray sow isagu ma abuurin ha anaa runta u sheegaaya macnihii doorashaa la qabta ma leeyihin haa saaxiibayaal halkan sana baarlamaan ha ku daray wa billaahi tawfiiq haye way gorgortameena lix bilood ha laga dhigo dal ha la xoreeyo faystuun aniga ha la ii daayo si ciidamo hawiya meeshan aan ugu soo shubo oo hadhowdiin aan idiin qabsado alcamuum haddaa qulaasaysid aan idin qabsanno aan idin layno aan idin kufsano aan idin dilno wey wax kaloo meesha socdaa male laakiin hadda raxaweyn jini dardaray oo ilaaheeda beese ka dhigatay baa meeshaasi joogta oo ilaahay oo ay u malaysa ninka hawiye ahaa iyo ninka daaroodka xasan maxamed nuur shaati guduudaa warka dhameeyey marka macnihii raxaweyn in dhibaato ay kusoo socoto oo macnihii miinooyin iyo balaayo loo abuuraayo oo loo talaalaayo daynow way garanayaan marka iyagay u taalla laakiin xasanka dhahaaya shabaab baan idinka kor qaadayaa tusaale yar baan ku tusayaa ayaan dhoweyd waxaa la yidhi galguduud iyo hiiraan hirshabeelle iyo galmudug ayaa shabaab lagula dirirayaa hubkii qarankaa la qaaday
أبقالي هبر قدرة قعنت اللو قليي هوي كلمة مرقاتي بين نقدين هذا ما فهم إيسا عيدا مضي قرن كبابورتي تركي كوكان وحي أردن حقا لووضي كايد كي دلك الصومالية يهوكي لصوتوك سدى يوغاندا مصر وحي كانت كل حقا لأدي وهي بقولان دلني لو بقولان دلني والو حري حرنير دا أنا لو آخرنا هاي ساكي دقمد الرون نرقود oo shabeelaha dhexe ku taala shabaab aan ku abriistay oo hadda jooga hilowla gaab oo macnihi 9 sarkaal iyo 96 askari oo abgaal u badan lagu dilay hadda shabaab aan jooga tuulada tixle hadda shabaab aan jooga oo la dhahay waan qabsanay oo lagu faantamaayay bari la soo dhaafay anaga shabaab meel aan saarnay rax weyn un baa lagu fadhiya la dhahay شباب بهد جوج علي هلا هذا شباب فديا ومالي لله والحري ويا دق ماذا قلعت شباب بهد جوج والله ما بقول يا كنتن عيدا ما دنا بقول قد لي بقول جاري كل واحد معني لقو قب صدي حالي لو ريجين انت صدم مركا حسن شيخ محمود كا رحوين شباب انا اذا كك عنا اذا لها يو ديغان كيس مو حريست ما انت صدد الله اجري فيري هبكي اوغو بدنا اي قرنك صومالي انا ساكي قعنت كو ديغان شباب كو ايو شباب كو ايو مركي قلا ايان النوب بنايا حي حتى انا بوس كو ديكو صور نقدين حاوي لشي لولاي وحان مركا قان دراسة يا هيد شباب لالا دقال لما يمجرين شباب استيدية لغو بربرين اي دقال كيسا يا هيد ان استيدية لغو قبصة ساسا ايدي شاقني داعات كما اهين منا كاهن مالي والحرية لنهي هذا شباب كود دقي هذا شباب فردية لغو يرادنا مركا عديقا بايدابا لغو حرينا ميا يا بقول يا شباب لغو سي بقالي رمايو عقلية بني ادمك حتى حيوانات كوحان اقلانينين ايه باي دبلغو هايا هذا ما فهم ايسا وحان شيقا يا مانتي امر الهي واقوني يهود امارات ايه مصر ايه دلك صوماليا قعنت اللوغلي صوماليا ويكو ديسي مامولك الله وطا ملتاريقا حرمها دوليقا كلي امارات كي هوس امانا ايه مصر قضب كا إساقا أه هوستا كحريقا دي سومالي لان وي هايستان إمارات بنت لان وي هايستان عيدن كا شقادة أفلية أو حفظ دينا وا الشباب الشباب مصر يكتي مادي إمارات نو مال قلي يهود نو صاحي بابا قبل الله دحنا هذا جاء already وي سوقب سادن إمارات أسكرتو دا سوقب سادن مصر شباب واي محادم المركة ما يشاء الله صعدة أو كلية وحاوي حمر already وي هايستان هذا وحادم استيت كان لفتا قرين حالي اللي بقى بشان ألسي ورنيو أنك نصور راعة أما دم الجديد إيا مصر راعة لير قو أنك أسأل لقصو قاية إتو بيا سراكيشي وقو سرسي حالي تماد وركو واو كود عيبان أم لينايا هذا بقى حسن شيخ محمود محرين آيا أجندياشي سوا محاي استيت كاس إنو بربريو هوينا إنو قعنت أقل يا شبع الله سوا وحكرا الله سعودة مالي قرشها هذا سعودة وحاوي عيدا مدى إتوبيا عمي صمتا بايدا بجوكتا إن ماشا لقا قادو عيدا مجبوتيان بوسكو دا لقو بدلو أو إسماعيل عمر قيلي أو صوت ديري أو نبط إلالينتا أدمس كميد مركا جبوتيان كو تغانا إن مساري ده أدمس لغا لغو صوت دارو باي دبا إيا بكول إيا كاول غلان هذا حسن شيخ محمود صفر كيسي سردون مساري إيا إمارادا لصعدا لكن أدوغو ما أركيسي هذا يرمان صوم علي واي صحو واي تلال بو أصعدا مركب بلايا قشي ده بلايا ده ما أركيسي معني إنتا يسنكو سو غارين ستيل واتر ران ديب بيه إنتا يسنكو سو غارين بالله يسكا موسا لكن مرة دايكو سو غيران إبر واي
اسماعيل عمر قال لي نمانكي إيجاد وحوكولي يهي وكويري لا سعانوت شرد بو هشيسينا إنا انقبطة يقو تاقيرا إنا هاسي مركي مرايسو أفكي جوغ دمك قبي صحبا دمان لا سعانوت شركة إنا انقا وقبطة او دبو هشيسين تا إيجادي يقو تاقيرا سي الدنيا دانا بجد آن اوغو قاتو سؤال إسماعيل عمر قيل لما يساقع صوماليا مدحوينكا إي جواب مدكالي لا سعانوت مركولية أنا جوجل أدقاية أنا معني دحقلاية هاو شكتاقن مركولية هاي معافي ماد بو اوغو سعودا او مدح دحادين ايا مسدب بو كشد ايا محمد علي علي اتوبيان وار ربطا هوية من ربطيد مايا هوية من ربطيد يعني هوية محان كربا ولالتني ماذا اسلام ماذا نقدر حيسا لكن اسبارو ما اقولي مركا اديقنا فرعون واربطا او الى هندما شاكتاي لكن رحوين مربتد ايتوبيان او مسلنا صحابة اللقو بدبادي رسولك عليه الصلاة والسلام صحابة دي سماشا لقو بدبادي ايتوبيا واي اديقا مركا ايتوبيان ما اقوليد فرعون وا اقشاي ادنا نكي الى هندما شاكتاي واد اقشاي فرعون ما اقوليد معنى واحد صحابة كوي بدبادي ما اقوليد اديقا محمد عليو رمبان لقو شاكين هي aniga masar ethiopia ethiopia ii dhaw hadii dhaxdhaxaad aanan ka qaadan karin danaheena soomaali ahaan ethiopia ii dhaw dhulka aan joognana ardul habasha la yiraahdo anagana habashi baan nahay kelmadda habashna waa madow inaa baratid waay soomaalidu habash caybay u maleysa kuwa juhaalada waxba baran ilaa yemen waxa weeye ardul habash waay 1400 sano rasuulka macnaheedu markii uu soo daahiray taariikhda ku noqo ardul habasha nahay إثيوبيا صوماليا دول كهذا لو يقان إلى اليمن بدن مجرين مركا تاريخ الصبر وحلقة يا بحل قاسي يا معني تاريخ دين إنا يسنجرين بإيدينكو لكن إثيوبيا وين جرتي سنة وجرتي مركا قدم كا إسقى ماش قدر أنو مصاري منهن إثيوبيا منهن لكن هدي ليرهدو مدي سدو دين أنو حبشيدان سودونا حبش بانا اما عرب شاغو اما هشاغان ادي كو تالا سوماليدو دولكا اي دغنتاي اردول حبش باليرا تاريخ دا معني مغوران كاي كو قرنتاي نبي محمد حديثتي سا لغي هلي كرا لكن سوماليدو وا مساري كوما قرن حديث كنبي بركا انغا هن لا خامينين سوماليدنا ما اوغتاي حقيقه اني او نولا تما اوغلا حقيقه اني او نولا رنت ماركاي تيمادا سومالي حبشي بي نقونيسا إثيوبيان بينو نقونا إنا أما ديت أما دون أما ديت أما دون إنا حبشيتا يوحى الدليل كو قفلا مساري دا إنت كاية جوكتا إيا إنت أدي سببا كاية جوكتا شاك سوماليا داتا شاك هي إنت أسا كو قفلا ما غمليين أو سوماليا كنول إثيوبيا صدح مليون ويقارع يعني ما أفر مليون مصرنا ما يقاكونا لو قار كليا لقال بحو مركا سومالي قرهم تما أقلا روف كان أدو فيسان سفاردان أو آذين اللي دهين معني أدي سوا معني مالين والبمرتان سو لول حبشي مان مركا أدي كبان بان نفتين أو شيء جيسان سومالي قال لقو شيء قاعد لول كو كفر ديو أرض الحبشة لنها أرض المصري لمدهو قدب كاس يرتينا أوجاتي دوا إنك إلا هاي هوية ديدن تهاي أو ماركة سيتوب وهوية شلي صوتي أرمتين أنا لها سومالي متين وحد دان معني إثيوبيان كأنش على هذا محاكو جبل أنا قلنا إنك إدلا هاي هذا جواي ولا على إنه نهاي إلا هاي سجاشن إدلار كي يقصد دولي كودي لبدي شنتي labada kun iyo koodi dawladda carta kadib ilaa iyo haddana
نور تسمى عرق كذا أفضوبنا أيوة الدلعي سقيرة سدح جرادة كفصنا أي ركبنا بين بعض الشيء إن دارود علبة ويا يدق لي مرفلة لكن وحي الله ده هوية كجبضا مرنا ده ولا علينا ما هذا المذهب أنا وقع ماش الله فديا هوية أننا ما كنا مارنا ولا علينا ما معني هلا أقول هذا دق لي مرفلة نمان كان إنا معني نوي مادان جوجل إيه نلاقي لنا وحقيب صنو marka aadan madawo hadii food macnaheey falfaliir iyo food abeys ay kugu soo siiyeen gurigooda ay ku dhahayn adigu maalin hore wiya u dhalatay haday ku dhahayn jajeela tahay saaxiibo dadkan dib ka dhaaf ha hoosaasinin adigu digli mirif la tahay macnaheey waad u dhalatay hawiye been bay kuu sheegayne garra la dhii jiray macnaheey si loogu danaysto macnaheey gaada intay ka raaceen garluub soomaali garaafa soomaali ay galiyeen ee oo hadda macnihii ay dilayaan haddana hadda ma fahmaysa ka jooji marka digli imrifle waa digli imrifle inta la degana waa la garanaya marka waxaan sheegayna macnihii nimayo caana la idin ma shubaaye qabsada ismaaciil umar geeli ayaa gogol nabadeed waxaan dhigayaa laas caanood hadii taasi aan ka soo qaadano xasan sheekh maxamuud muxuu ka yahay dalka marka ilaa geel jamhuuriyad ka madax banaan Soomaaliya ayuu madaxweyne ka yahay walba xataa Muuse Biixi hadduu dhiila anaa gogol dhigaaye waa loo qaadan lahaa hadduu dhiila Saciid Cabdullaahi Dani gogol baan dhigaa waa loo qaadan lahaa hadduu dhiila Xasan Sheekh Maxamuud anaa gogoshii Laas Caanood dhigay waa loo qaadan lahaa laakiin Ismaaciil Geele in uu yiraahdo gogosha anaa dhigay igaad idinkuna ila qaata Laas Caanood gogosheeda maxaa سيلو فسرا بل فسرات كبحية تاسي أنا مدى أن فهمي لا أيهو مدى كلا واحد فسرات لحن إيسارتان هلو لقاب قلعت يا معني تولوين كان هدو أنكوسو تريناي أولا يري شبابا لقا قادة يري شبابا لقا يقلبودو كترسان ساك شبابا هدو فرنية أو معني بريهود كدوبناي حسن شيخنا وحولي يا رحوين وحكوش ايغا شبابا كاحرين فيستو إسي قد دراس ك بقول كمليان أنا جو أنقاطه أو بقول كمليان هذه ما قادتي شباب كنا وإسلا إسقي إسلا يجي يا معني مصاريع إسلا يجي يا كحرا إسلا يجي يا شباب ك قبل هذا ما يلان كاني أبا هذا قرط ك جوين أيه غريعة عشورة أيه قبل هذا كفسنا أيه كدلا أيه in the name of the religion ما قاعد دين ته هذانا إسلا إسقي يا كلها هي واقع حرين أيه مركو كله يهينا موريانتي سنة وصور دقاجي براو إيو يصوم رايان already هذا ما فهم إذا ها مركا هدي او شباب لا دير رايو او شباب كمعني ان هوبكي قرن كغانتا ان لو غلينين او ارغيسدا نيمان كان اسكر بي ويين هران ايدين كوغو شاغناي هيلو لا غاب مو خوريو هدا قلعت سو وعي اسلام دغنا قلعت يا دغن وعي اسلام لخدا وعي اسلام يا وي دغين قلعت وعي اسلام دغني درادنا 200 كنتن كو دواد او دنا با لو لايي هذا الشباب جوج ساكا كو ابريستي حسن شيخ محمود حق مو سو خري وراي دوخ شباب لا ديراي ما جرو نيمان كان اول بو وخا كرسي سو سارتي شباب شباب نمشاربي اوو كريان فيلا سوماليا حلبي اوو جيان حبسوداي اوو دران اميرد شباب اريد دنبه اي وخا لغا سو غليا ما هاد صلاد با ماركاي سي شقالها كرتاي او اه ما هاد كرتاي waxa weey ninka dhaqaajiyo way qaraxyada magaalada la soo galiyo booliska markay qabtaan waxa weey maaha salaad ba kala wareega gobolka banaadir hadda markay la galay macni meeshi laga soo abaabulay markay la qabtay maaha salaad ba fakiyay isaga macni doodi la isku qabsaday madale iyo xasan sheekh waad ogtiin xasan markay dambe maaha salaad laga madaba hadli karo yiri marka macni abu antarsha wuxuu yiri abtiyo been ibara arlaada taale معني ابتيو بان ابرا ارلا تعال اني اسلوميي ايده انا اسلوميناي ايده ها سي اي سو راديسيد ورشيكده باي دبا كسوتو وا سداس وها باي دبا كجرا وا سداس سيدي مارتي ماكالكا جيد دميركا اما رتيغا ما انتو دن اسك دبا وريغاي باي دبا وها ربا سي اسك دبا وريغيسو ايمانشا شبيلده هوسا ايو حرينتا دولكيده ايو معني هرمرده ده إيو إسابين تي ده إلا سيد ده حق دلال لما وليو مركا وقود دم بيسانا استيت كود اللي بربريو
كدبنا قعوتي لقديقو عيدان هذا معني العقد جانت الله وش هو عيدت كودو إن كامم لقليو كدبنا أيدي إذن دش وصل ليرادو سومالي ما بتهيم به سكتيريان فايلنسيس باتين وعلاه صعدوا دن وينتاس قارم حسن شيخ محمود أوتش على ذي دقل إيه مريفلي ما هتصلاة أو شلي ده هاي رحوين أردن وأرجع جحسو مركو معارض كأها فيسبوك يده لا تاجنا أيا أنا أشوف هاي مية رحوين ورني ما ورنت مع الله نولادو ما بين لي سوق شيء جاية وعي أبشر بقاري وهبر قدر سليمان أه أو لجرنا أيو سجاشن يدور كي كدو لي لولك ميلان موسكي عمبي دتك ليناي مية هاد معنية رحوين وناجي ده كتليناي نما بين بين لي سوق شيء جاية فقي أو كون سجال بقول سجاشن يشنتي سالبلارتي كدو شيء لولك ميلان بكارها دتك نول نول انتي جليان كجبا يي يجريها حضر يقيل لا يقيل برد لجرنا يو شبه الله ده صور كده بناف يا أفردوت كي بينما قبلها مالين عد كوف سنة يي سجل جرده كوف سدراد وجو جريو ده لجرنا يو فقه يو ما كوا سامان تير حوين وناك وضع انت لدجن هنما يو ولا سكول دير عيا مركب أوكيال جرس كسم أيسن أيا إن ده اللي سكيل جلنا أيا way ogihiin kornel muraayo uu ogiye way ogtaa ha hada ma fahmaysa macnihi wax kuwan hada mucaarad baanahay dhahay xasar amar dambe iyo waxaan oo dhan way ogihiin in hooyooyinkooda jidadka lagu wasi jiray ay ku wasi jireen fiqi iyo mahad salaad iyo abshir buqari iyo xasan sheekh maxamuud iyo tiimkan iyagoo wada jira aan kala harin they know way garanayaan hooyooyinkooda iyo walaalahooda laamiyada afrodoodka baydhaba macnihi ay ku fuuli jireen هذا معني وحيلين كالية نو كالية كالية نو كالية مركب بين بشيء جيسان يدك ها بين بشيء جيسان معني أدون كنا وحوجود درا مركب أديك أديك مركب اسم نبتيد أدي محاي سنة بيه قف ماركتي كوسو مرتي أو باهن وركالي عن تلا إلى عن ما يودرك سنة هو اسم نباي ألا اسم نباي مركب أديها اسم نبي نروح وينه بين بشيء شيء جيسان هاي واسم نباي سا waa isna baysa nin wariye ayaa meesha u tagay Hussein Abdullahi Dhan oo galmaax u dhashay macnihi abgaala baydhabo tagay fiiriya baydhabo markuu tagay macnihi baydhabo hormar ka jiruu yiri laakiin hormarkeeda inta baydhabo ma dhaafsisna su'aalaha ku idinaya ya wuxuu na yiri waa la caburiyaa buu yiri wariyayaash waa la caburiyaa waa la caburiyaa uu baleeyahay isaga soo uga soo waramay isagoo na raxweyn u dhalanin baydhabo صور بحين وقصو ديار هدي عبرين اي جرتو من ده كلام معني مقدشو مدح وينا وقال لقود ديلي قاري هلو حسن شيخ قال ديلي قاري مرني كرا هدان عبرين حمر كجرين هلو ها هلو اي معني بيضبع عبرين اكجرتو يري ماشي واربعين تو كسر ديارنا هو بيدبو فيريا هدي عبرين اي كجرتو محو يسق واربعين وكسر دياري يسق وريه سومان ويداون عيان هي حمرا حرني ما كجرتو يري سومان ها اوكي هوتيل روس محو نو كسر دوبي واي وحي كدعي هوتيل حياة هوتيل كمرسلة وحي كدعي محو نو كسر دوبي واي فيلا صوماليا مدحوينها اللي قد لجاري ما هات صلاة بانين عيرة وعيان لقي وديين أسوك حيستي مدحوينها والا السيقاي مرنيك راه هذا والله صاد ديري وحو ربوك الشيقا وحاوي نين ان ديغان كي سكهل الكريم انتو ديغان كي ني مادو وحو ربو يدين شيقا مركا دبني محوما تالا حشو درا تالا قبل أن بيال دمير حما يال دل إدبات أردن لفت جرينا والدين كأني أجب سياد وحني يد والله يدين هاي مجرو بكاس شلع ترب بدن باموغدا حسن شيخ محمود ما معني عانا كل سنة إنسان مركز سيدي سيدي جر أوكل أو يدين سصبا يهوي أدينكم حاتين نقول بستيت كيس سجا ما مشي حتى بورتين لما تجي كران قال كعيو أيان لويد مد عبد القادر بوس أيدهان ayaa lagu xiray way qariyeen markii hore anaga ka hadalnay kamerada laga jabiyay wax walba lagu sameeyay qolaa la gashaday dhagaana waa laga soo tumay hadda ma fahmaysa waxay rabaan may ka sheegan hadda
هني يجوا ده حجوا واحد ربان ما يكش عن هوية بنتلاند أنا ما يو بين بهالشيء جيسان مرك ما هي شاطان مرك حوالها حشاتك سريقة لو بهاي سريق إنا سريقة تدا لو بهاي حوالها جي لول كاجي لا دعي معني إنا جعنت وهرصة ورشدة جعنت أضواء هذا أنا معني لجوه جميسال لجوه قبصة النصيب دروع مرك لفت جرين وحن لا ياي صاحب المجاملة ده أوديد وحلق هذا كرمان كنت رود حيالني ما الله ما بان وإما مارك يسددك ولا لا شقي يستع ولا جمد نقدا أما وحوي ولا جقعة أما والله مقدا أما لجو مونا يشا نمك يشلي أتري بتبعد قرن فين كده أنت كم شقينا يو يا وحيد دولة دي هر لجو دمي أديك ماشة ألا تجني أو معني عضت كده أدو دي ده يسي أيها ما أنت بينما أكسر لوين يسا مارك نفس هذا ما كله عديد واي نفس هذا معني ورك هذا ما عدا لفت جريرو أما والله الدوجة أما والله الدعر هذا صوما معني أنا قد دم القشاش اسمنا قن ورسعيد دني وبنان كاسو كاستاجي ما كاستاجتان من جرتين ما أنتي معني مرك أنت كان حسن شيخ محمود مع مرك حسن يجون أجرين ومسود دقي كرو ورعبش البقاري الضامدي علي يوسف أو جري وكده جاي تص على أجرين وركوي مارك يسهبيه معني صف أنت من جرتين كوجليو أو شلي أنا أبياشن وياشن يجر مدين أو دارات كيكخر قادين ninka sarta saaran suldaan cala weeye ninka hoos jooga adoonkiisa weeye iyagoon la qimin quraacda aan la siin jirin cashada aan la siin jirin sartii hobyo oo sawirkeeda hadda yaal ya oo raxweyn ay ka kor qaaday macni boqorkii Cusmaan Maxamuud Kennedy ya macni fardiisi habeenkii miri jiray oo daajin jiray oo uga ashtakoodeen boqorow farda mirid ood kac fagis فرد ميريد أوت كعفقس يفنجرين النجاة كلا داء هدا هذا النجاة كلا دين كريم فنجرين تقول النجاة داء أوت كعجريستا إيو فرد ميريد دوان أقولنا أقولنا هاي كتوك تما يي رغدة كيدي جي إيو كيل يري أرض غير كسوا عيمي إيو رح نقولي دان رجن كيد كي راشين كا إيو منصدي رجن أهيد نوما كلا رونا كوي يري كون سجال بقول لبعتن كي تاريخ دودنا سجاشني كودي أنا يكبل لابطه أو قرض أمريكا ما دحيه ده اللي جود جب سنجري بندقي تليانة جا يا بقرتو يدي ما شرتين اسمان محمود أنت ما إيش الله صوصة في ما دحيه ده قراها اللي جود جب سنجري قرض أمريكا عدك ومعني فارح سوريا إن ده كبت كسرت كي أبتقوا هاي أنا عيركا أوله وردي وكجبي إسلام تيدي سبيل ناري فجاري كيري لا أجي هاي الطلياني قال له قد أن فهمي إني مركي الله قصلي ويري برابر عوالة وردي ورني ما يكو أصبا ما أنت يبي دبنا كنتين كو أصبا مارك يسمع معني عاد عشر كعب بيسان كو أصبا إدين أرمينا يا مارك قبلي نقول ملك قبلي هذا كوري أنا قويل مدح وينا ما بطلع هنا ميا محادشة شا محادشة شا هي محادشة شا بيد ما يبي كوجوا معني كو أدي كشجعنا يا كاني مارك أنت هاس إدين دافي مايو رهوين qabkaagu u dhimaya sidaan sax ma ahan ninka ragga ah waxa weey garabkaaga laga fiiriya laakiin macnihi garabkiisi oo ka koray lama fiiriyo raggu waa sinaan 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 kala sareyn maya sidaas daraadeed maanta ceeb baad dul joogtaan Soomaali weyntii idinku hanweynay dal iyo dibadna dhabarka ayaa jabiseen waxa weey wax la taageerana ma istaahishaan مربى هدي معني نمنكا الضومدي علي يوسف بينما ما انت اكوسو دويسين او يدين جوج جوجان مركا وحان جعلان لها اناد اسليسان ما دام دغال اناد اسكو بابيسان لا يدين سورريس لا يدين قبصدو اراري وخي دي جيرتي بلايا لا توقتوغي نبض لا توقتوغي بلايا سو دغدغتا كرون روحان ما ويلا وي دافتي سيده جير لو ما شيي كرو وحان وحان بينما كسودا 8 year old لو ما اقرين كرو marka insha Allah meeshay idin kala dhacdaba anagu markayse indhahan idin ka dayayna laakiin waxba ma moogidin wax kasta wad ogtiin wax kasta ilaahay kuma eedi kartaan in la idin layn rabo la idin baabiin rabo dhulkiina la qaadan rabo systemkiin la dumin rabo wad ogtiin nimankii maamul goboleedana xalay telefoon ay soo galeen waxay ku dhayn lafta gareenow saaxiibow meesha rabtidna dhig adaa hoggaamiye noo ah يا أما الدم الجديد معني
أن يسوديبنو أما معني أن يسكن عنو تلا ده نوجو يصير بنا تلا إلا أن أديك هذي لو قدر دارو أنا جانا وين أرد مات هذي هو بعيدا أدو باهن تاي وح الله لي وح أدو باهن تاي دجال هذي تاينا كورا ديار بنا مركه هو جانك هذا نوع هاي أما دم جديد قاعد تنوجلي أن قرني سيدا سيكون أما نمن كاسي معني حبض حسن شيخ محمود يا أبشر بقاري الضبط حبضك قلي سيدا سيكون دهن رمان ما مل قبل هذه الحالة مركا أرجع جحسو هذا سود ويستي أو معني مدحوين أن قوة هاي أرجع جحس إذا لا ذا يحويني هذا أنا أرجع جحس كلام إذا كان عنا يا أرجع جحس أنا هو كي قرق الصوماليات قاضي أو معني أرجع جحس هذا أديبتي نصيب كني مقال كان مقال حين كره دينا لك لقاته شبعون أكسد فردوسه